پیام شادباشی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان به مناسبت جشن صده. هموطنان عزیز، همه شما را به مناسبت فرارسی یکی از جشنهای باستانی مردم آریاتبار صده صمیمانه تبریک میگویم. جشن صده در ردیف دیگر جشنهای ملی ما میراث معنوی پربهای از اجداد نیکناممان می باشد که به شرافت صاحب استقلالی از نو احیا گردید. باید گفت که با وجود مانعه‌های صنعی در طول عصرهای زیاد برای برگزاری جشن صده ایجاد شده، ملت تاجیک آن را همچون ارزش زندگی ساز در خاطره خود حفظ نموده است. زیرا در محور صده غایه‌های انسان دوستی قرار داشته. این آیین باستانی مثل دیگر جشنهای ملی ما افاده‌گر پیوند ازلی انسان با طبیعت و کائنات، رمز شادی و خرسندی، آبادی و خرمی، پاکی و آزادگی، صلح و آسایش و پایندگی گرمی و روشنایی می باشد. در زمان باستان و مخصوصاً در دوران سامانیان که جشن صده با شکوه و شهامت خاص تجلیل می گردید، این سنت و عنعنه ها پابرجا بودند. نام جشن صده را معمولاً بر رقم 100 یعنی 50 روز و 50 شب تا نوروز ربط می دهند. اما به اندیشه بعضی دانشمندان دیگر صده از واژه سند اوستایی گرفته شده، معنای پدید آمدن، روشن شدن و ظاهر گردیدن را افاده می کند که ارتباط به روشنی و گرمی دارد. منبع نور و گرمی آتش است، چون خود پیدایش صده با کشف آتش از جانب پادشاه پیشداد هوشنگ رابطه دارد که روایت آن را ابوالقاسم فردوسی در شاهنامه چنین انعکاس نموده است: ز هوشنگ ماند این صده یادگار، بسی باد چون او دیگر شهریار. کز آباد کردن جهان شاد کرد، جهان به نیکی از او یاد کرد. با مرور زمان به این یادگاری هوشنگ پیشدادی عامل‌های گوناگون تاریخی تأثیر منفی رسانیده، عنعنه و سنت‌های این جشن دیرینه را کمرنگ ساختند. اما آنها نه تنها در حافظه مردم ما بلکه در رسم و آیین‌های مثل مراسم حود و رسوم دیگر تا زمان ما زنده ماندند. احیای دوباره این آیین باستانی در زمان صاحب استقلالی به آن چون جزئی حافظه تاریخی ملت عمری دوباره و رنگ و تراوت تازه بخشید. امسال از نخستین تجلیل رسمی صده 8 سال سپری می گردد و امروز آن به صفت جشن عمومی ملی در جامعه ما مقام خاصه پیدا نموده به یکی از رکنهای هویت ملی و آگاهی از تاریخ گذشته نیاگان تبدیل یافته است. یعنی حالا جشن صده خصلت عاموی پیدا نموده، هویت آریایی ما را باز هم استوار کرده ایستاده است. همزمان با این جشن صده سال 2023 از جانب سازمان بانفوذ یونسکو به فهرست میراث غیر مادی بشریت وارد کرده شد که این باعث افتخار ملت تاجیک و تمام مردمان آریاتبار است. صده قبل از همه جشن دهقانان بوده، با پیشه کشاورزی رابطه مستقیم دارد. به چیله کلان راست آمدن آن درک می دهد که فصل زمستان و حکمرانی سرما به آخر رسیده ایستاده است و طبیعت از نزدیک آمدن فصل بهار و آغاز کارهای کشاورزی مژده می رساند. یعنی صده گردش طبیعت به سوی نوروز و آمادگی به کشت و کار بهاری است. در این ایام مرد دهقان آمادگی را به کارهای کشاورزی آغاز می نماید. از این لحاظ ما را ضرور است که از هر یک روز مساعد استفاده نموده کارهای آمادگی را هرچی بیشتر وسعت بخشیم، زیرا حاصل فراوان و برکت دسترخوان مردم از زحمت کشاورزان مملکت وابسته می باشد.
зеро чунон ки ҳамаи мо мушоҳида мекунем, масъалаи таъминоти аҳолии сайёра ва минтақаҳои алоҳидаи олам бо маводи ғизоӣ рӯз аз рӯз шиддат гирифта, бо сабаби тораф зиёд шудани талабот ба озуқаворӣ нархҳо ноустувор гардида истодаанд. ба ин хотир мо бояд тамоми захираву имкониятҳои худро самаранок истифода карда, амнияти озуқавории мамлакатро таъмин намоем. покиву покизагии гирду атроф ва зеҳну қалбҳо яке аз ҷанбаҳои муҳими ҷашнҳои миллии тоҷикон аз ҷумла сада ба ҳисоб меравад. бинобар ин ҳар яки моро зарур аст ки дар ин айёми фархунда табиати кишвари биҳиштосӯямонро боз ҳам сарсабзу зебо гардонем, кӯчаву гулгаштҳо, хонаву кошона ва маҳалли зистамонро обод ва тозаву озода нигоҳ дорем. муҳимтар аз ҳама дар ин ҷаҳони пурошӯб ба қалбҳоямон кинаву кудуратро роҳ надиҳем ва ба қадри сулҳу осоишу ҳамбастагӣ расем. соли ҷорӣ барои кишвари мо соли рӯйдоди азими таърихӣ 35-солагии истиқлоли давлатӣ мебошад. ба ифтихори ин ҷашни муқаддасу бузурги миллӣ мо соли 2026-ро соли вусъат додани корҳои ободониву созандагӣ ва тақвияту таҳкими худшиносиву худогоҳии миллӣ эълон намудем. аз ин лиҳоз мо бояд ҷиҳати рушду пешрафти минбаъдаи кишвари маҳбубамон беш аз пеш заҳмат кашем ва диёри кӯҳанбунёдамонро боз ҳам ободу зебо гардонем. бо умеди рушду тараққиёти боз ҳам бештари тоҷикистони маҳбубамон бори дигар кулли мардуми сарбаланди кишварро ба муносибати ҷашни сада самимона муборакбод гуфта, ба ҳар як хонадони мамлакат сулҳу осоиш, бахту саодат ва файзу баракати рӯзгор орзу менамоям. ҷашни сада муборак бошад, ҳамватанони азиз.